خلوة تيوب يدقاقوች ስፍራ الحمد لله بنل ميزان ይሆናል ብሏል አንቺ ነፍሴ خير سري بخير መንገድ መከሪ اللهم ብሏል والعصر ጌታን ሽክሪ ሰብሪ ብያታለሁኝ ወስያ በጣም በሰሙኝ ተንያ መስማት ዋጅብ የሆነበት የራቀ ሰፈር ያለበት ይኮራባል መኽቡልን አላህ ይፈራም ወደል አይገርምም የእጅል ቁልል ይደቃል ያዙት ቢባል صاحبوچ انست ያድምጡ ተዱንያ ቤት ሳትወጡ صاحبوچ እንግዜ እንመካከር በጊዜ እንመካከር በቀን ጥሪ ሰምተን አለቂን ምንም አይረባ ነዳማ ተደረሰ ማኻቲማ ምንም አይፈይድ ቢያለቅስ የጀሊል አምሩ ሲደርስ ቁርአን አውርዷል ለጌታው መኽሉቁን በዛ ሊረታው አላህ ነቢን መውደድ ኑር ነው ቀላብ ነው በላዕዲ አላህ ነቢን መዝገር ዛሬም ቀላብ ነገም ኑር በእነሞት በንበሰበስ መች ጎዳል ታለንደስ ሐሳቡ የሆነ ለቀብር ሞቱ ይሆናል በገር በቀብር ገብተን ብንፈርስ ሩሓችን አላት ፊርደውስ በቁርአን ብንሄድ በሐዲስ ሩሓችን አላት ፈራዲስ كتاب ያለው ያወራው ሌላም አይደለ ዚክሩናው አላህ ነው ስሙ መጠሪያው በቀልብህ ጠርተህ ብትጠራው አላህ ነው ሹሙ የስሙ ለሩህ ቀለብ ነው ለሰሙ በኪታቡ ስሙ እጅግ ነው አላህ ማለትን አይነታው ነው الله يلم الله للا أنا أتجنزبنا أنت نهلا الله يلا بونتو لك مار موت حياته الله يلا بالجنة دار السلام من الله جنة بذكر الله يا حبسو أمر الجوال قدسو الله موتن يرسا يحيا يا قلب رسا متو تاراتنا كتابنا الله مالتنا بوابو أرات عرفنا ومبناه أرات نقرنا ومعناه شريعة بلو طريقة معرفة بلو حقيقة ليلة تذكر عرفوا قربها لنا لطيفوا ينكر نرجمنا وما جمعنا إشارنا يا هو الأنبياء أولياء بعض سمهدوا للعليا أردتنا عالم ألفوا يا دنيا انجيقار نعرفوا قربا قد يالا مددي قربا قد يالا نوبدي أردتنا عالم ألفوا يا دنيا انجيقار نعرفوا قربا قد يالا مددي قربا قد يالا نوبدي مددي قيني البودي بأحمر منقدي بميدي بسلمنا بإيمان بمدوم بإحسان وامتاز اليوم زلاجه يشبر لك الباجه سلام قولا بلا جو مؤمن واشقاب الباجو
تلايسي لواواجو عباتو عيلم على لجو ما جايقات مال من قدو شاقي سونا سعيدو سعيد جمني وانزم بنياو جليلو في تندانيا مريها الله ونيتالاو يزال تاماما لو لا المكرو ما قربي لبون تسرتوان لشربي باباتو يلا بناتو بقراون والملتو يا نوران يا هلا نورو بغن يقدلو نازرو تنبي على يتعلم من قدون والبهائم بسنة يلا بقرآن مذهبون والشيطان أنا علم مكة المجتهدين يدول الجنة الخلد تفسير في كنية الله ينزل هنا بوجلا دنيا على وكديان ينزل هنا حيوان من ما يرى ندما تدرس ما خاتما جليل خلق الهلت عذابنا جنة سعيد نهيا لو بفت دار السلام نو جنة الصوم لا الله نو سراو ظاهر باطنون ياو የኔባሮች መጣችሁ ተዱንያ ገር ወጣችሁ لكم البشرى دائما أن يزندى شر يلم اعتبروا تترتروا يلا جوال غفروا شكينا يا لو بفت أقرساتنا وحيت እንደዚህ ቢሆን ያለት ሁለተኛ ነው መሞት አላህ ነው ወመስከር ይበልጣል ጀነት ኑር ቢስሚላህ ብሎ የገባ ይሆናል ዱዓው ሙጃባ አላህ ነቢን ያነሳ ይሆናል ይህ ሰው በሂሳብ አላህን ዘክሮ ያገሳ ይባላል ፈኽሩ ሩአሳ አላህን ነቢን የረሳ ይሆናል ያሬሳ የአላህን ሐድራ ያስረሳ ይሆናል ይህ ሰው ነጃሳ አላህን ነቢን የጠራ ይሆናል ይህ ሰው ጠሃራ ያደገ ዓሪፎች ጋራ ይከተላል ሲመራ ይሆናል ይህ ሰው ኩበራ በሞት በሐያትን አይፈራ አይሆንም መሞት ሐይራ በሐቅ ይደርሳል ሲመራ እድገቱ ቢሆን ወንጋራ ሞቱም ሐያቱም ደንጋራ ገቦነው በቅሎ ያፈራ በኸይር ሥራ ሲኮራ ይወናገራል ሲመራ አዕማልን ቆሮን ደንባራ ቢቀራ ምን አይበጅ ቢያቀራ አይረባም የቂሉ አዝመራ የአላህ ሰዎች የሆናችሁ የጧት ቃሉት ልንገራችሁ الله بلو لمراجيه الله بلو لأكبراجيه لا الله خنون أطرتاجيه سرتاجيهون دال سراجيه قرتاجيهون دال قراجيه كالكلون تا كالكلاجيه فرتاجيهون دال سراجيه الله بشال مراجيه بزي حدران عمتاجيه بيقطامنا لمراجيه بيقطامنا لمقراجيه الله نوزات صفتاجيه
በአስፋፋ ይጋረዳችሁ ኸልቁን ለፉት ረግጣችሁ አላህ በቁርአን ጠራችሁ መርሐባ በሉ ሁላችሁ ሶስት ነገር ነው ጥሪያችሁ ሲሓት ተውሒድ ዓቂዳችሁ علم الحلاس رقتاجه والتقوان أمر ستاجه ينو دين يملاجه يا الله سرانا وسراجه أنا تعطفو يا بلاجه الله مكرون أنا إنساجه الله بلو لمراجه الله بلو لأكبراجه لا الله خنون عطرتاجه سرتاجه دال سراجه قرتاجه دال قراجه كلكلون تا كلكلاجه فرتاجه دال سراجه الله بشال مراجه بزي حدران عمتاجه بيقاتمنا لمراجه وبيقدمنا لمقراجه الله نوزات صفتاجه بأسباب يقرداجه خلقنا لفوت رقتاجه الله بقرآن دراجه مرحبا بلو هلاجه ሶስት ነገር ነው ጥሪያችሁ ሲሓት ተውሒድ ዓቂዳችሁ علم الحلاس رقتاجه والتقوان أمر ستاجه ينو دين يملاجه يا الله سرانا وسراجه أنا تعطفو يا بلاجه الله مكرون أنا إنساجه باكه مارنا الله مارن سنله بتمرنم بفضله بذاته بصفته بتقدم بعدله مع النوزاليم يمله أنت لمن يبله عنا طعمة رحمته ينيالكو وداجه مجد فال تدجه ينيالكو قبره مجد فال تبره يا أنت مرتا لقسا سمتون دتنا يدسا بحكمه بهون بفردو قرب نبر صمدو قاردن نجي وانجل قرب نبر رسول قارد جنج نفسيتو قرب نبر جنتو لبي الله لا يالك سال لبي الله ما يدسال لا يبلا ورشاون يرسال لكبر قبر ما سال لبي الله لا يالك سال لبي الله ما يدسال لا يبلا ورشاون يرسال لكبر قبر ما سال بيتنا وقويا فرسال لموتو يقسقسال ليتنا قالنا وفرسو يا فتاة مدرسو وكل الناس يزفروا لا لهم دار قراروا رحمة ما سفنوا بقرآن وسط يعينوا أن يستعل قرط من رجاء لجليل له فرجا مؤمن بجا قرب القدا ترحمة بارونا أيوتا ترحمتنا عندي مال وتا وتا ويا لا سون السوتا رحمة النتي وردي بنبي
محمد بأصحابكم يوردي بملاهم بسيط بوندي مارن مارن بنله بونت مرالها لمنوኝ بلها الزهال مرحبا له بلهال مرحبا بلمنه چكتان تودالها بذاته بصفته شفنا برحمته بنبي بوداجه ناشرا بكجلنه ጌታዬን ዘቀን ሁዳ በነቢ በሙሐመድ በነቢ አደም በሺስ በሹዓይብ በሁድ በድሪስ በሷሊሕ በሉጥ በያሕያ በኢብራሂም በዘከርያ በእስማዒል በነቢ ሙሳ ናርገን ነቢ ደረሳ بإسحاقم بيعقوب بيوسفم بأيوب بنوح بسليمان بداودم بهارون بذو الكفلم بيونس بخضرم بإلياس بيوشع بنبي عيسى وتنزل دروف الرسالة بجبريل بميكائيل بإسرافيل بعزرائيل بأنبياء بمرسلوچو بملاو بملائكوچو بزبورم بتورات ጌታዬ ስጠን ተውበት بإنجيلم بفرقان علمدن سر القرآن لما نبى أبو بكر بونتنيا ونشكر وبسيد عمر دين بزرقاو قبر وبسيد عثمان بسبسبوت القرآن لما نهبى لهيدرا أدرك من أهل الحضرة بميتي ستي فاطمة ادلن علما وحكمة بميتي ستي خديجة ارزق انت لك درجة لما نهبى لجوجاجة بملاو بزرياجة بأصحابه الله مجن قتايا انت وددن ببدريوچ بأحد قدار قنب نبي منقدي لما نهب شافعي علم يدون وشرعي بمالك بابو حنيفة أدرقان صم الناشفة بأحمد بابن حنبل شرناه الله يا قلب በደረሶቻቸው መጀን አድርገን ያሳቸው ወገን ለማነህ በአብደልቃድር ወዶ ያላቀው ጀባር ለማነህ በአህመድ አልበዳው ተፊትህ ባላገለለው በሪፋዕ በአላህ ወዳጅ የሳመው የነቢን እጅ بإبراهيم دوسك بكرماو بعدنا قرو كراماو لما نهب شازلي فايدي فلقاو ولي بأحمد الزايل عمجن يا أصفاقو متيقن بنور عسين مجنان ارزقان شفاعونا بلجوجو مجن ودوجاون ستن بمريدوجاجو مجن يتا يا حضره دولن لما نحب أحمد الكبرى يا زروت يا أورادنا أزمرا لما نحب أقوى وجي يا ولد قرش موجي በንጉሶች መጀን እርዳታቸውን ስተን
በጌታው ሙፍቲ ዳውድ የጣሉት የዕልም ማዕድ ለመንህ በአባ ሙሐመድ ሴት የገለበጡት በወንድ ለመንህ በአባ አስያ علمን ዕልመ ለኪምያ ለመንህ በጌታው ጌታ ፈይድ መጣለት ተጌታ ለመንህ በራእያው ጌታ እርዘቀን ነቢን ውደታ በልጁም በዓብደ ሶመድ እርዘቀንታ አንተ መደድ ለመንህ በዳዕናው ጌታን አድርገን የተቅዋ ቦታ በዳናም በተከታው ወደ አንተ ባፈጠጠው እዛው ባሉት ሁላ መጀን የተከተሉት በውን በሊሞው ጌታ መጀንን አበጃው በኑር ቀልቤን በእጁ ባኖርካቸው አንተ በምታውቃቸው በባቦን ባኖርካቸው አሐድራህ በዶልካቸው ባኖርካቸው ምንርጎዬ ባበቾን በቀጠጣዬ ለመንህ በደየው ጌታ ባኖርካቸው ጭፈታ ለመንህ በወጣው ጌታ ባረከው የተፍሲር ቦታ ባሉትም በተሁለተሬ ጌታ ያሽርልን ዛሬ ባሉትም በተሁለተሬ ጌታ ያሽረን ዛሬ ባኖርካቸውም በቃሎ ወራሂ በኖም በወሎ በቦረናም በይፋት በጎጃምም በዳዊት በረጋም ባሉት በአምባሰል ወርጣይም ባሉት በደንበል በጉራም ባሉት በጨርጨር በትግሬም ባሉት በጎንደር ባኖርካቸውም ሱማሌ በሐውሳም በኩራወሌ አሩሴም ባሉት በሸዋ በሂንድም ባሉት በጃዋ በሒጃዝ ባሉት በሻም በኢራቅ ባሉት በሩም በጃማም ባሉት በከፋ በየመን ባሉት በጎፋ በሚስራም ባሉት በፉርስ ኮረምም ባሉት በፋስ እርዳታ በቀን በሌይል ባሉትም በስብቅል አውጣን ዘንድሮ ፈላሓ ሂጅራም ባሉት ጦለሓ ባሉትም በሾንከር ፋራን አድርጋ ምን አህል ልሐድራ በሾንኬ በኩሉ ባስ በዋኙት ሐድረት አልቁርስ ሐረርም ባሉት ባርጎባ ለመንህ በላነው መርሐባ በገርፋም ባኖርካቸው ከራማ ባዝጋቸው ባርጎባም ባኖርካቸው ነሐድራህ በዶልካቸው ለመንህ በአባ ሙራዝ በሆኑት የሰውን ራስ ለመንህ በሒናው ጌታ ዕልም የመጣለት ተጌታ ለመንህ በሸኽ ዘመር በወጡት ተአህለል በድር ታበሻ መካ በሚያድሩ ሙርጃንም ባሉት በጥቁሮም ቀርቶ ባቀራ ባልቡኮም ባሉት በፈራ ባሉትም በወረዋዩ ዓርሽ ላይ ሐድራ በዋዩ በሸርቅም ባሉት በغርብ በዓጀምም በዓረብ ለመንህ ባውሊያው ሁላ በአንተ እውቀት ባሉ በሞላ አሁንም ባሉት ባለፉት በሚመጡትም ወደፊት
ሽልላ ጌቶቻችን በዝነታችሁን የአላህ ረሕመት ውዴታ በሞላው ይውረድ ተጌታ ታረቁን ባካችሁን አስገቡን እሒማችሁ علمون تعلماجون عطتون تفايداجون البسون تلبساجون عسقبون حضراجون يا الله رحمة وديتا بمولاوي ورجي تجتا تركون باكاجون عسقبون احماجون علمون تعلماجون عطتون تفايداجون البسون تلبساجون عسقبون حضراجون لما نجاجون عتم انقداجون عفرم طبق انت ابليس كايدي تكاجم تمرتدي نكارقه يازلنا حاسدي منافقنا سارقنا قامدون كايننا طباءنا ساحر دنقاتينا بلانا بلا زارنا نجاوتا من شر الجنة تقمتنا متجننا توباء تبرس تندادم تاين الناس تابو صديقم تشفت بقرم قبتو تمي قرت تتقاباو متفرت تطلعتم مدسات تتكتنا متنفقت تعزنم تكفوسيت جتا يوطان في الرساء تقبروج في راسا تبك عرقه يعزلنا جاتكم وتراقامنا بخير سرا قوينا تكفويا تبكنا بشتان عشره نعماتاجن نمره دياجنن أكبره شقي ساعد أرقه زماننا سامره ظالمنا لما أرقه عن سالنت قلباجن واندم تلاجان شكمنا حاسدين كراتنا أميتنا طلاتنا حاسدين كراتنا أميتن ما طالتنا هوانم شهواتنا بسرام مقرمنا شكنم وشركنم الدنيا وديتانم يولين يسمولين باروكم لا يماسبنا تسوم كجلنا أصابنا وشاتنا بعبادة تقتنعنا صلاتنا ما أسأخرنا أرقن بحق يقوموا تهدعوا يتقدموا تطلعوا يما يرقدون عزازقوا يما يتاتوا ترحمته يما يقرطوا تانت فقادي يما يوطوا بمنكر لا يميقوطوا بمنافق يميافقوا نفساቸውን የገደሉ ወደ አንተ የኮለኮሉ አንተ ባልካቸው የዋሉ ተሐድራህ የማያገሉ ነፍስያቸውን የቀጡ ተኢብሊስ ሸር ያመለጡ ተቅዋ ላይ የተቀመጡ ተማዕሪፋ የሚጠጡ ጌታ የቀልቤን አርጋት ለአንተ መሐባ ማጀት ተመሐባህ ውዳ ጠጣን ተአኽያርም ጭፍራውጣን አርገን በዛት የሰከሩ ወደ ሐድራ የሚበሩ ጌታ የቁ እንዲህ ዱለን ጠላት እንዳያገኘን
ቲዩብ የደጋጎች